بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک ہے، یکم ہے شعبان المعظم دی، 31 تاریخ ہے اڄ جنوری دی، کل فروری تھی ویسی، تے 21 تاریخ ہے اڄ ماہمہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے آخر دے وچ تہاکوں ہک ڳالھ سݨویساں، ڳالھ مت دی ہے، ولا ݙسیندے ہک بزرگ پئے۔ اینجھیاں ڳالھیں سݨیا کرو، انہیں کوں چھوڑ نہ ݙتا کرو، سکپ نہ کیتا کرو، اے زندگی دے وچ کم منجن۔ انہیں دے وچ کوئی نہ کوئی ہدایت دی ڳالھ ہوندی ہے، رہنمائی دی ڳالھ ہوندی ہے۔ اوندے علاوہ ہک بندہ لائیو ٻیٹھا ٹک ٹاک دے اتے، اونکوں بندیاں ونڄ کے گولیاں مار ݙتن۔ او بندہ کون ہا، اوندا جرم کیا ہا کہ اونکوں قتل کیتا ڳئے؟ ایہی بحیثیت مسلمان میݙے واسطے خوشی دی ڳالھ ہے۔ اے ساری تفصیل تہاکوں ݙسینداں، تساں پہلی دفعہ چینل تے آئے ٻیٹھو تے اینکوں سبسکرائب کرو چا، ولا آ کے میں ویڈیو شروع کریندا پیاں۔ جیویں میں تہاکوں تاریخ ݙسی کہ اڄ یکم شعبان المعظم ہے۔ شعبان دا مہینہ عبادات دے حوالے دے نال بڑا بابرکت مہینہ ہے۔ اماں عائشہ رضی اللہ تعالی عنہ روایت کریندن کہ میں کہیں مہینے دے وچ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں عبادت دا اتنا اہتمام کریندا ہویا نہیں ݙٹھا جتنی آپ شعبان وچ کریندے ہن۔ اور شعبان دے روزے سب کنوں زیادہ آپ رکھدے ہن۔ لہذا عبادات دا مہینہ ہے، منافع دا سودا ہے، ایندے وچ نیکی کریسو، اوندا کتھائیں زیادہ عام نیکیاں کنوں ثواب ملسی۔ تساں اللہ آلے تھی ونڄو، اللہ دی عبادات کرو۔ شعبان دے مہینے دا جیڑھا حق ہے، میں وی تساں وی رل مل کے سارے مسلمان ادا کروں۔ تساں ساریاں کوں اڄ جمعے دی مبارکی ہووے۔ ہݨ میں تہاکوں چاچے دی گفتگو سݨوینداں، لیکن اوں کنے پہلے میں تہاکوں ݙسیا کہ بحیثیت مسلمان میݙے واسطے خوشی the time ہے، خوشی دی ڳالھ ہے۔ تساں وی خوش تھیسو، ڳالھ کوں سݨو۔ ہک بندہ ہے سلوان مومیکا، عراق دا باشندہ ہے۔ گندا بندہ ہا، مطلب اتھاں لوکیں دے نال فراڈ کرݨے، پھڈے بازیاں کرݨیاں، انہاں تے بے شمار ایں سلسلے وچ مقدمے ہن۔ انہیں مقدمے کنوں جان چھڑاوݨ واسطے او سویڈن جیڑھا ہے فرار تھی آئے۔ اتھاں آ کے اسلام مخالف کم کرݨ شروع کر ݙتن۔ تہاکوں یاد ہوسی، 2023 دے وچ ہک بندے مسجد دے سامݨے احتجاجاً قرآن پاک کوں جلا ݙتا ہا۔ عدالت دے وچ وی معاملہ ڳیا ہا، اتھوں دی عدالت آکھیا سئیں اے انسانی آزادی اظہار رائے وے، اساں ایکوں نسے روک سڳدے، بلکہ پولیس نال کھڑ کے اوں بدبخت کوں اے کم کرݨ ݙتا ہا۔ ٻہوں سارے مسلمانیں فتوے لائے ہن، خاص کر ایران نے ایندے سر دے انعام مقرر کیتے ہن۔ عراقی حکومت سوڈان کوں خط لکھ کے سفارت کاری دے ذریعے کہ اے بندہ ساکوں ݙیو، ایں کروڑاں مسلمانیں دی دل آزاری کیتی ہے، لیکن انہیں نہیں ݙتا۔ اے اتھائیں سویڈن رہندا پیا، ایندا اپݨا ہک فلیٹ ہا، اوندے وچ ٹک ٹاک دے اتے لائیو ویڈیو کریندا ٻیٹھا ہا۔ اتھائیں بندے ڳئن، ونڄ کے گولے نال بھن ݙتا نے۔ فائرنگ دی آواز سݨ کریں پولیس جیڑھی نیڑے موجود ہئی، او پہنچی ہے۔ انہیں ونڄ کے اتھاں ݙٹھے کہ بندہ موا پئے، اوندے نال جیڑھا ہے ٹیلی فون اوندا پئے تھیا۔ جیڑھے ویلے فون کوں چاتے پولیس آلے، اوں ویلے ٹک ٹاک لائیو چلدی پئی ہئی ویڈیو۔ ڈھٹھا تے پیا ہا فون، لیکن لائیو جیڑھی سٹریمنگ او جاری ہئی۔ لوکیں وی اوں ویڈیوز لائیو سٹریمنگ دے وچ پولیس آلے کوں اوندے موبائل اوندی لائیو سٹریم دے اتوں ݙٹھے۔ پولیس آلے کوں پہلے پتہ کائنا ہئی کون آدمی ہے، ولا پتہ لڳے کہ اے اوہو ملعون ہے سلوان مومیکا، جیں قرآن پاک دی بے حرمتی کیتی ہئی۔ اوندی موت دی تصدیق کر ݙتی نے، لیکن اللہ ڄاݨے کیا مسائل ہن، کیا مشکلات ہن، حالی تک اوندی شناخت جیڑھی او ظاہر نہیں پئی کریندے کہ بھئی اے کون ہا مرݨ آلا۔ انہیں ہک روایتی جہیں پریس ریلیز جاری کیتی ہے کہ ہک بندہ جیڑھا فلاں فلیٹ تے رہندا پیا، اوندے اتے ٹک ٹاک لائیو سٹریمنگ دے دوران آ کے بندے فائرنگ کیتی ہے۔ کوئی پتہ کائے نہیں انہاں تے فائرنگ کرݨ والے کون ہن۔ پولیس نے پنج آدمی کوں گرفتار کیتے، تحقیق تھیسی، او پتہ نہیں قصوروار ہن یا بے قصور ہن۔ بہرحال جیڑھے جوان اے کم کیتے، اونکوں میں شاباش ݙینداں۔ اللہ تبارک و تعالیٰ قرآن نال اے محبت ہے جیڑھی، اوندی جزا ݙیوے اوں بندے کوں جئیں ایں ملعون دا خاتمہ کیتے۔ میں ݙسیندا ڄلاں کہ ایں بندے نے پہلی دفعہ کائنا گستاخی کیتی، متعدد دفعہ قرآن پاک دی بے حرمتی کر چکا ہا۔ اے قرآن پاک کوں پاڑ سٹیندا ہا، قرآن پاک کوں جلا ݙیندا ہا، اور پتہ نہیں کیا کیا بکواسیات کریندا رہ ویندا ہا۔ میکوں کم از کم اڄ وݙا ݙینہہ، شعبان دا پہلا جمعہ، اے خوشخبری جیلے ملی ہے، میݙا دل خوش تھئے۔ اچھا، ہݨ تساں چاچے دی او گفتگو سݨو، ویڈیو ہے، چھوٹی جہی ویڈیو ہے۔ میں جیویں آہدا پیاں، غور نال، توجہ نال انہیں چیزاں سݨیا کرو۔ انہیں چیزیں کوں ایویں ایݙو سݨ تے ایݙو کڈھ نہ چھوڑیا کرو، انہیں اتے عمل کرݨ دی کوشش کیتی کرو۔ تساں اے ویڈیو ݙیکھو، کجھ حاصل تھیوے، وصول تھیوے تے کمنٹ کراہے، ویڈیو کوں لائک کراہے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھاہے، میکوں دعا یاد رکھاہے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ آہدا ہک بندہ اونکوں روح ہا، میکوں اللہ ملے۔ ٹھیک ہے۔ گھر ڳولے، نفلیں پڑھیں تھی، نمازاں پڑھیں تھی، ہیٹھ اتے جتنا تھئے کوئی فائدہ نہیں تھیا۔ ٻیلی اللہ جنگلیں اچ ملسی۔ ٹھیک ہے۔ ولا جنگلیں اچ ڳئے۔ اتھاں سارا کجھ کیتے، غیب وچوں آواز آئی ہے۔ جے میکوں ڳولے نہیں تے فلانے تھاویں والے دی دکان تے میں تیکوں ملساں۔ واہ۔ میکوں اتھائیں ونڄ ڳول۔ جے بازار چوں آکھے ٹردا تے ونڄݨا ہا۔ ہاں۔ ہک ٻئی ودی ہئی، کوئی برتن جنج ہئی ہا اوندا۔ ہاں۔ او ہر دکاندار ݙکھلیندی ہئی، میں وچیندی ہاں، وچیندی ہاں۔ آہدن ٻڈھڑی اے 4 روپے دا ہے۔ ٹھیک ہے۔ اڄے کہنا میکوں 6 روپے ݙیو۔ ٹھیک ہے۔ 6 تے کوئی نہ گھندا، اوہی ٹردی ڳئی ہے تے اوہی ٹردا ڳئے تے او تماشے اوندا ݙیہدا ڳئے۔ ہاں۔ جیڑھی دکان تے اللہ آکھیا میں ملساں، ہوں دکان تے ٻڈھڑی پڄ ڳئی ہے تے اوہی پڄ ڳئے۔ ٹھیک ہے۔ ابا میں تھاں وچیندی ہاں۔ میں آکھیا ٻڈھڑی توں اے تھاں میں کیوں وچیندی؟ میں آکھیا ابا میݙا پتر بیمار ہے، حکیم منگین 6 روپے۔ ہاں۔ میں کنے 6 ہن کائنا، ایہو تھاں وچیندی ودی ہاں، میں اوہو بندہ گھنے جیڑھا میکوں ایندے 6 دا دوا ونڄ گھناں۔ ٹھیک ہے۔ شہر والے حرام زادے ہن۔ ہاں۔ اے آپت وچ سٹی لائی ٻیٹھے ہن۔ اتے تھاں تیݙا جیڑھا 26 روپے دا ہے۔ 26 دا؟ ہاں۔ ٹھیک ہے۔ ابا 26 دا تے نہ ہوسی، میکوں کوئی نہ ݙیندا، میں سارا ملک پھرائی ودی ہاں۔ ہاں۔ اما میں تے 26 نہ، جیلے اونکوں یقین تھئے تھاں میں ݙے ابا پچھے تھاں ایہی۔ ہاں۔ او ݙتے 26 گھن ڳئی، او دکان تے کھڑ تھئے۔ ٹھیک ہے۔ ہر کہیں مہینے والے پہ چار آکھیں، تیں 26 کیوں آکھیں؟ چلو 6 منگدے، 6 ݙیویں ہا۔ ہاں۔ او آکھیا اللہ دا بندہ، اوندا پتر بیمار ہا، مجبوری او تھاں چاہیدی ہئی، خوشی او نہ چاہیدی ہئی، تھاں ودی وچیندی ہئی۔ ہاں۔ تھاں وچیندی ودی ہئی مجبوری کنے۔ صحیح ہے۔ او 6 روپے دا گھندی ہئی دوا، اوندے کیتے ٻیا کوئی کھاوݨ، کوئی پیوݨ، ٻیا ضروریات نے، گھر دے سارے تھاں وک ونڄن ہا۔ ہاں۔ میں 26 ہی واسطے تیں کجھ ایندی ضرورت پوری تھیوے۔ ہاں، ضرورت۔ پچھوں کوں پتہ لڳے اللہ ملدے جیڑھا۔ ہاں۔ اینجھیاں ڳالھیں ملدے نا۔ کہیں دی، کہیں آتے دی ضرورت پوری کر چھوڑے۔ ہاں۔ اللہ سئیں کئی مشکلاں آسان کر ݙیندے۔ بالکل۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔